سماعتن جي نظر ڪري اوهان جي ڀرپور تاڙين ۾ سگهڙ اڪبر چانڊيو. مون چيو ڪرونا وائرس پئي آ ڪاهي چين جا ڇڏيئين ڪم ئي لاهي پاڪستان به پهتي آهي دل ٿي ڌڙڪي ننڊ ئي ناهي ڪيڏا ڏسو قهر ٿي ويا بند سارا شهر ٿي ويا کائڻ پيئڻ زهر ٿي ويا ٿي ويو الائي ڇا مون ڇاهي ڪرونا وائرس پئي آ ڪاهي چين جا ڇڏيئين ڪم ئي لاهي پاڪستان به پهتي آهي دل ٿي ڌڙڪي ننڊ ئي ناهي. سائين ڪرونا وائرس ڪيو ويل بند گهرن ۾ آهيون جيل ڪن جا ڦڦڙ بڪيون فيل ڊنگ وڌا هن ڪيئي ڊاهي ڪرونا وائرس پئي آ ڪاهي چين جا ڇڏيئين ڪم ئي لاهي پاڪستان به پهتي آهي دل ٿي ڌڙڪي ننڊ ئي ناهي هاڻي نه ڪنهن سان هٿ ملايو سنگت سان سنگت کي نه سيني لايو منهن ڍڪي پيا پوء ڳالهايو ڏس ڏنو آ اهو ڏاهي ڪرونا وائرس پئي آ ڪاهي چين جا ڇڏيئين ڪم ئي لاهي پاڪستان به پهتي آهي دل ٿي ڌڙڪي ننڊ ئي ناهي. پرهيز پنهنجي جاري رکو، يار نه ڪنهن سان ياري رکو، گندگي کان بيزاري رکو، ٻوٿ تي ٻڌو ڇڪا ٺاهي، ڪرونا وائرس پئي آ ڪاهي، چين جا ڇڏيئين ڪم ئي لاهي، پاڪستان به پهتي آهي، دل ٿي ڌڙڪي ننڊ ئي ناهي. شاڪر ٿيو سڀ شڪر ڪيو، ذاڪر ٿي ويهي ذڪر ڪيو، ڳالهه انهيء جو فڪر ڪيو، مرض بيٺو ٿو مٿان باهي، ڪرونا وائرس پئي آ ڪاهي، چين جا ڇڏيئين ڪم ئي لاهي، پاڪستان به پهتي آهي، دل ٿي ڌڙڪي ننڊ ئي ناهي. دعائون گهرئون رب کان اچو، اڪبر لهي ملڪ تان ڏچو، خوش هجي هر ٻڍو ٻچو، مولا هيء مصيبت لاهي، ڪرونا وائرس پئي آ ڪاهي، چين جا ڇڏيئين ڪم ئي لاهي، پاڪستان به پهتي آهي، دل ٿي ڌڙڪي ننڊ ئي ناهي. سائين منهنجا! اسان غريبن جو آسرو هوندو هو عيدن ۾ ته اضحيٰ جي عيد ٿئي ته ڪو گوشت کائون باقي هونء ته حال اسان جو پورو آ. هن عيد تي ڪرونا لڳي وئي. جيڪي دوستن اضحائون ڪيون هر ڪو گهر جي اندر پيو ڪري. اسان کي پاٽرو بغل ۾ وتئون گهٽيون ڳوليندا. ليڪن گوشت نه پيو ملي وري ان تي مون شعر لکيو. مون لکيم ته. بکن ڪيو بيتاب، سڪي ٿياسي سوڙها، وڏي ڏينهن تي به پچايا پڪوڙا. هيڏي ۽ هوڏي به ڏاڍو ڀڳاسي، نه هن عيد تي نه هن تي ڦٻياسي. سائين سڪي ويو آ سارو، بکن منجهه ڀانڊو، سوچيوسي ته عيد تي ڪبو سڻڀو آنڊو. اجايو اضحيٰ جي آسري لڳاسي، نه هن عيد تي نه هن تي ڦٻياسي. سائين اڳين عيد تي ته سائين کي سٽيوسي، پوياڙيء جو پوء وري کاڌو مٽيوسي. چاڙهي چانور ويهي ۽ دال سان ڌٻياسي، نه هن عيد تي ۽ نه هن تي ڦٻياسي. سائين نه غريبن کي ڀاڱو گوشت جو ملي پيو، رڳو ڪم ڏٺوسي رواز تي هلي پيو. بس پوء ڀائو کڻي بصر ڀڳاسي، نه هن عيد تي ۽ نه هن تي ڦٻياسي. اچي ڪنهن الهه لڳ ڏنو گوشت ڳاڙهو ڳري ئي نه پيو يار هيو ڪو ڪراڙو. وجهي ڇڇڙ وات ۾ ڇڪي پئي ڇڳاسي نه هن عيد تي ۽ نه هن تي ڦٻياسي. پتو پيو ته عاجز به ڪئي آ قرباني آهي نيڪ نمازي ڪندو مهرباني. پر يار اتي به پڇاڙي پڳاسي نه هن عيد تي ۽ نه هن تي ڦٻياسي. اسان وٽ به اڪبر اضحائون ڪن پيا، سڄيون ڄنگهون سجيء لاء لڪائي رکن پيا. مليا هڏ اسان کي چاڙهي پئي چٻياسي، نه هن عيد تي ۽ نه هن تي ڦٻياسي. سائين منهنجا، مهانگائي عروج تي اچي وئي آ. وري عرض ڪندس مهانگائي ۾. ته هنن جا لاهه نڪري ويا، هنن جا لاهه نڪري ويا، مهنگائي سبب هاڻي گهڻن جا لاهه نڪري ويا. سائين گلن ۾ تازگي ڪانهي، نه بلبل ٿي ڪري باتيون، چمن ۾ چهچٽو ڪونهي، چمن جا لاهه نڪري ويا، ٿئي ٿو ڊالڊا گيهجي، اگهن ۾ روز واڌارو، ڏڌي جن کي نه آ پنهنجي، انهن جا لاهه نڪري ويا، سادو سودو به سئو روپئي، ملي ٿو وال ڪپڙي جو، آهن بندرا بهارين ۾، ڊگهن جا لاهه نڪري ويا. سائين ويٺاسي يار ويگن ۾، ستايو سوڙهه سڀني کي، سنها ايڏو نه پيا سهڪن، ٿلهن جا لاهه نڪري ويا. سائين مڙن ئي ڪونه ٿا ماڻهو، شرارت جنگ جهيڙي کان، مزا ئي ملڪ ۾ ڪونهن، مزن جا لاهه نڪري ويا. چريون چٻريون به لکن تي، ملن ٿيون يار مشڪل سان، سکيا سگهرا گذارين ٿا، ڇڙن جا لاهه نڪري ويا. رتن ٿا چيئرمين ويٺا، ڪچن رستن جون اسڪيمون کڻن ٿا پاڻ ئي ٺيڪا، روڊن جا لاهه نڪري ويا، رقم عشري زڪواتن جي ملي ٿي ممبرن کي پر رڳو ٿا گهر ڀرن پنهنجا، انڌن جا لاهه نڪري ويا، پڙهي ٿو گل حسن گوپانگ، پيو صلوات سيد تي، رهيون ڳڻتيون نه ڳاراڻا. غمن جا لاهه نڪري ويا، هنن جا لاهه نڪري ويا، هنن جا لاهه نڪري ويا، مهانگائي سبب ادا هاڻي گهڻن جا لاهه نڪري ويا. مهرباني سائين.